السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. منی مہربان و دوست و عزیزیں برات و گہاراں، اللہ ءِ کلام قرآن کریم عربی زبان ءِ شاہکار انت کہ اللہ رب العزت ءِ وتی فرمانانی مجموعہ انت۔ کلام اللہ، اللہ ءِ خبر۔ و عربی زبان ءِ وتی وانگ و ادا کنگ ءِ راہ و رہبندے ہست۔ آئی لفظ، لفظانی توار، لفظانی حرکت، ہر یکے ءَ را یک جدائیں و علیحدہیں معنائے بی۔ اللہ ءِ کلام تمام تمام چہ سورہ فاتحہ ءَ بگر تاکہ سورہ والناس ءَ وانگی انت، زانگی انت و ہما پیم وانگی انت کہ ہما وڑا نازل بوت، یعنی گوں تجوید و گوں مخارج ءَ۔ بلے قرآن کریم ءِ آیت و سورتانی تہا اہم تریں سورت کہ ام الکتاب ایں، آئی نام سورہ فاتحہ انت کہ ما شما الحمد، الحمد شریف۔ سورہ فاتحہ ہمیں قدر اہم انت کہ لا صلاة الا بفاتحة الکتاب، او کما قال علیہ الصلاة والسلام، کہ بغیر سورہ فاتحہ ءَ نماز جند نہ بی۔ اشی سرا خیر عالمانی بحثی کہ وتی جاہ ءَ کیت۔ ادا اے خبر عرض کنگی شمئے دیما کہ قرآن پہ کلیں انسانیت ءَ ایں، بلے قرآن ءِ اولی مالک و اولی دستگروک عرب ہاں۔ و عربانا و عربانی کرا نشتگیں عجمانا اے فرصت رسیت کہ اللہ ءِ کلام ءَ آ ہما پیما تلاوت بکننت و بواننت کہ ہما وڑا آئی تقاضا ایں، ہمائی حرفانا ہر یک حرفے چہ وتی جاہا ادا کنن کہ عرب مخرج گوش۔ و پدا ہر آئی تلاوت ءِ تہا ہنچیں حسنے و ہنچیں خوبصورتی آرگ کہ حرفے، جملہ ہما پیم کہ آئی ادا کنگ ءِ حق ایں، ہما وڑ ادا بہ بی کہ اے آئی واسطہ ضروری ایں۔ گیشتر اشکنگ و گندگ بی کہ مئے عربی دمگ و علاقہ یعنی تہا نشتگیں مئے بلوچ برات و مئے مات و گہار و مئے کس و عزیز، آ انچو عامیانہ پیما سورہ فاتحہ ءَ واننت۔ عامیانہ پیما یعنی بازاری پیما۔ انچو کہ مثلاً یکے را جست کن تو چون ئے؟ گوشی حمدللہ۔ اے ہبر بدل ءَ کہ آ گوشی الحمدللہ۔ نو سورہ فاتحہ ہم ہمے پیم زبران کن تو روک الحمدللہ رب العالمین۔ تو اے پیم یا دگہ ہمے پیمیں پرشت و پروشیں جملہ، اے قرآن حکیم ءِ شان ءِ خلاف انت۔ تو اول اگر تلاوت ءَ گوش بداریں سورہ فاتحہ ءَ گا، تاکہ زانگ بہ بی کہ آئی وانگ ءِ پیم چون انت و پدا آ چندے حرفانی سرا خبر ہم کنیں انشاءاللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمین۔ صدق اللہ العظیم۔ نوں بچاریں ادا۔ الحمدللہ۔ ال۔ اے لفظ کہ مئے بلوچی ءَ و ما اے درین گوشیں الف، بلے در اصل اے حرف نام ہمزہ۔ الحمد۔ الحمد۔ و پدا اے برات و عزیز کہ عربیں دمگ و علاقہ یان، اے گیشتر اے نکتہ ءِ سرا دلگوش گور بکنن۔ پہ نسبت ءَ مئے ہما مات و گہار و مئے چک و اولاد و کس و عزیزانیا کہ آ عربی ملک و دمگانی تہا نہ نشتگاں و آیانا اے چیز شاید کہ کموکے دقت بہ بی کہ مثلاً عام حالت تہا گندے کہ یک عام ٹیکسی ڈرائیورے یا دکانی لیبرے یا دگہ چیز، آ ہمے حرفاں پہ عربی لہجہ ءَ ادا کن، گڑا قرآن ءِ حرف اے گیشتر حق دارن۔ الحمد، یعنی چو نہ کہ حمد، اے بس نہیں، الحمد۔ حتیٰ کہ ہمے لفظ ءِ گوشگ ءِ تہا اے چارگی کہ دپ ءِ جند باید چہ اندازہ پچ کنگ بہ بی۔ بلے خیر، مئے شمئے عجمانی واسطہ و خاص پہ بلوچاں اے گرانیں ہبرے، بلے منی اے چندے عرض خاص پہ منی ہما برات و گہار و عزیزاناں کہ گیشتر عربی ملکانی تہا نشتگاں۔ الحمد، یکے اے دقت بکنے کہ ال بہ بی، ایوکا الحمدللہ رب العالمین۔ و پدا للہ کہ کیت، اصلا لفظ جلالت شان الہی اسم جلالت اللہ ہیں، اللہ، اللہ رب العزت اسم ذات۔ تو اللہ پدا کہ تو گوشے للہ، یعنی خاص پہ اللہ، خالصتاً للہ، الحمد یعنی جمیع الحمد والثناء، ہر پیمیں حمد و تعریف و ثنایاں، ا تمام تمام وتی تمام نوع و قسمانی تہا خالصتاً پہ اللہ جندا ہیں۔ رب العالمین۔ اے ہم چارگ بی، اکثر، یعنی اے حرکتاں جاہے زبریں، جاہے زیریں، جاہے پیشیں۔ نوں بچار، الحمد للہ رب العالمین۔ رب العالمین، یعنی گیشینگ لوٹ۔ الرحمن الرحیم۔ رحمان رحیم؟ نہ، الرحمن الرحیم۔ اے لفظ الف و لام وقتی کہ، یعنی ہمزہ و لام وقتی کہ یک چیزی سر کائنت، آئی تہا مزنیں خاصیتے و مزنیں حیثیتے پیدا۔ الرحمن اللہ ذات، الرحیم اللہ ذات، و تمامینانی بنیاد و مرکز رحم انت چہ اللہ گورا پہ خلائق و پہ انسان و پہ ایدگہ مخلوقات۔ مالک یوم الدین، ایاک نعبد، ادا عین، لفظ عین در، ایاک نعبد و ایاک نستعین۔ اهدنا الصراط المستقیم۔ طا۔ صراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ یک کسانکیں، یعنی ہمراہداری و رہشونی و وتی ہما عزیزیں برات و قوماں کہ آ اللہ کلام ءَ شاید اینقدر ماہر نہ ہاں، اے یکے، بلے اے ہمدا منا دگہ نکتہ یاد کہ من دستبندی کناں چہ وتی برات و گہاراں، خاص ہمے عزیز کہ عربی ملکاں نشتگاں، قرآن ءَ بوانے۔ اے عمرہ وتی مچارے کہ ما پیر ایں، ما مصروف ایں، ما گٹ ایں۔ قرآن کریم ءَ وقت بدیت کہ وقتی کہ قرآن ءَ چہ تجوید و مخارجاں وانگ ءِ شریں موقع، فرصت و امکان ہا، گڑا ہنچو وتی بلوچی کنگ ءَ روگ گناہ ایں۔ بہتریں کہ قرآن پاک ءَ وقت بدے، تلاوت بکنے کہ اللہ ءِ کلام دین و دنیا و لوگ و عقل و ہوش و گوش و تمام چیزانی نور ایں۔ و سعادت انت پہ انسانیت دنیا و آخرت۔ گوں ہمے گپاں مرچی بنگپ و خبر ہمدا کسان گرگ بی۔ چاریں انشاءاللہ دیمترا اللہ تعالی ہرچی کہ خیر توفیقی دا و شمئے خدمتا بیں و اللہ تعالی راضی ببات چہ من و چہ شما۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔